rahmetullahi ve berekatuh. Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin. Vel akibatu li ahli't takva vel yakin. Vel cennetu lil muttaqin ve'n naru lil asfin. ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين الرسول المسدد المحمود الأحمد أبو القاسم مصطفى محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين ولعنه الدائمه على اعدائهم اجمعين من الان الى قيام يوم الدين اما بعد فقد قال الله تبارك وتعالى في قرانه المجيد وفرقانه الحميد وهو اصدق الصادقين وقوله الحق بسم الله الرحمن الرحيم وما ابرئ نفسي ان النفس لاماره بالسوء الا ما رحم ربي إن ربي غفور رحيم أوصيكم عباد الله ونفسي بتقوى الله چقدون لا خداوند متعال بارگاهینو شکر ادا بیت کی خالق لمیزر لسی ایک دفعہ پھر یعنی نلا دی سیاسی اجتماعی عبادت بینو شرکت بیت پی اور کھری گزگل چل بیت پی اور بندگی بیت پی توفیق شاز بس ثانیاں بارگاہ خداوندینو دعا گوسیوت کی پاک پروردگارا ماہ مبارک رمضان نو بیاوت پی نئی دی اعمال کن طاعات کن عبادات کن یاری بارگاہ نو قبول منظور وسیع اللہ آمین مری ذات پلا تقوی الہی اختیار بیت پی نصیحت بیت دوی جوک تو نایتا مؤمنین مؤمنات نماز گزار کن روزہ دار کن گامی خدمتی نسی وعظ پیو بیت کی یہاں سی تقوی الہی اختیار بیس اور ہمیشہ خوف خداوندین و زندگی و بندگی بیاد پی کوشش بس کہ تقوی پو انسانی سرچشمه حیات ابدی اور سرمدی زندگی نو سب سے زیادہ خوش پیت پو اور تمام اعمال کنی نو سی سنگین ترین عمل پو تقوی اور تمام اعمالی بیور پو تقوی تمام اعمالی قبولیت شرط پو تقوی ونا اصل پو خوان تقوی ایک عمل فرائن اگر تقوی حاصل سو نارنا تقوی دار دن نارنا متقل دن نارنا پھر اے عبادات گامین وزس نارنا کمالی طرف الانسان گوائنیت اور اے تمام اعمال کن زس نارنا قبولیتی درجی کت ہونیت اگر بی تقوی ہوت تقوی میت خوف خدا میت لحاظ پروردگار میت آجو خدا وحده لا شریکی کا دے عقیدون میت یوغل عبادت چی بینیوت نارنا پھر دے عبادت پو گارسی میتھون من ساحل نجاتی کا نتی اعمال کن اور نتنگ نتی ذات پو نزسے نتی زندگی نو بیایت پی تمام کار خیر کن اگر زندگی دے باور پینو دے مشکلاتی نو دے طوفان پینو اگر صحیح و سالم نجاتی اخر گمچوی کنارا لپیوننا نجاتی ساحلی کا اگر پیون جس نارنا کشتو تقوائین دے اعتبار کا تقوی گامل ضرورین تقوی متقی صفات کن سوسینو کیوں میت پو ضرورین اور تقوی نا یمبو فیق نا روزہ نا باقی کار خیر کن انسان سی بیار گس پیت بین من نارنا قبولیت دی درجی کتھو ممید سورہ یوسف آیت نمبر 53 یتی خدم اللہ تلاوت بشرف حاصل بس خدا وند متعالی سی کسل بیمت وما ابرئ نفسی البتہ دیو حضرت یوسف علیہ السلام شاقو سی کسل بیونیوت نامی سی دی واقعات کن نیتا گامی محضری نیوت کی زلیخا سی حضرت یوسف علی نبینا کھری شیطنت جالی نو کھری خواہشاتی چنگلی نو ہاں جو کھری خواہش پو پورا بی آیت پی خاطر پیغمبر نبی چک کم مشکلات کیوں اس پیغمبر نبی چک زگاقس کوشش بس کھری ہوت پی نین پی کی دی پیغمبر پو وی شخصیت پو کھری دے ناجائز جو ہے نا خواہشات پوی تکمیل ذریعہ کا پامال بیالا دے مقام پہ نو حضرت یوسف علیہ نبی ناسی کسل بیوں فی
قران مجید نو دی خداوند متعالی سے دی نقل بشود حضرت یوسف واقعی عمل تھا پر جو وما ابری نفسی کہ نفس انسانی چیز اس نارن کو بری مت ہا جو ابری نفسی کو پاک و منظمت بن نفس کو سہمن اور صندوق مت بن بری مت چا ان النفس الاماره بالسوء من تخنا چلوکی کا نفس اماره چیز اس نارنا نفس کو لامارتن بسو دی نفس وس انسان نفس اماره سے انسان سوئی طرف لکھے بین چنگمنی طرف لکھے بین برائی طرف لکھے بین جو نفس خاصیت پین الا ما رحم ربی مگر اے کہ می پروردگار سنگی کا اگر رحم بس نارنا دی سرکش نفس بکنگلا مہار گیک دی سرکش نفس وہ نا چامنے رول لکھر بشتنا نا محفوظ خٹک بشر دے کی پروردگار متعالی جس نارنا رحم و کرم بسونا رہنا یہ حضرت یوسف کا سلم دے دی نفس امارو خان چامنے طرف لکھے بین پیغمبر ان نسی چونکہ یہ پروردگار رحم پو میت سک پرنگا یوسف سی دی ملسے کا جس نار دی مقام پر رد بین با لیکن یہ پروردگار سی جس نار نا خوری رحم وجہ سے کا دی نفس اماری چنگل انہوں گلا نجات شزدے بیس اور دی نجات شزدے بکھان پو خدا ان دی نجات شزدے بیایت پی صلاحیت پیدا بکھان پو حضرت یوسف خان حضرت یوسف علیہ نبی ناسی خواہ دے تکامل دے مرحلے کے کیوں منا کھرے نفس و تربیت پو دے ترقی کا بیس کہ حضرت یوسف زلیخی جالی نو پھسائی گوایت پہ خداوند متعالی سے رخ بس حضرت یوسف لا چی وجہ سے کہا حضرت یوسف تقوی وجہ سے کہا اگر حضرت یوسف خدا نہ خواستہ بی تقوی سک پنا رہنا نفس تربیت میں بکھن ان سک پنا رہنا پھر خدا سے کوئی رخ میں بین یہاں سے خدائی لحاظ میں بس نہ خدا لا یری لحاظ بے حق تو جو حق مت بین یہ اور بات ہے کہ یہاں نگا سے خدائی پرواہ میں بیعت پت پو خدا سے پھر بھی یہاں نگا رزق شہز بیعت پو دو یہاں لشین کہ یہاں نگا سے خدائی کا گونگیل بین خور بیعت پت پو خدا سے یہاں آرام و آسائش من مت پو یہاں نعمت من مت پت پو یہاں صحت و سلامتی من مت پو دو خدائی لطف ہیں البتہ عدالت بنیادی کا حق نہ حق بنیادی کا تسنا رہنا یہاں سے مابس پھلا یہاں چاہ منت یہاں مچل بھی یہاں چاہ منو یہاں مچل بھی یہاں چاہ تھوک تو مین جو لیکن پھر بھی خداوند متعال رحمان و رحیم ان منا کھلی لطف تقاضے مطابق کروڑوں انسان گونڈگیل سو نارسن کھلی بارگاہ ہن نا فرمانی بس نصیب خداوند متعال سے دیکھ عمل جس نار رزق و روزی فراہم بس دیکھ عمل آرام و آسائش مین یوت جو خدائے لطفین جو خدائے کرمین بس نفس امارہ جس نارنا انسان ہمیشہ چنگمن طرف لا کھیر بن سو دی سوری سورہ یوسف آیت نمبر 53 انو دی جی کو پتہ گوت نہ نفس قران مجید انو جس نارنا یا قران نگاہ انو جس نارنا نفس مراتب چامی تو یہ خدمت اللہ ذکر بیالا دی موضوع پہ کھر پھن بجو سب سے پہلا مرحلی کا قران مجید انو نفس امارہ تذکرہ ہو سجو جس طرح یہ آیت پہ نو ان النفس الامارۃ نفس امارہ نفس کین کئی نفس نتی وجود انو خداوند متعالی سے شخص کئی نفس نتی دریوت دینا انا گم گوئی رسے جس نارنا سر پہ کا کیوں نارنا نفس امارہ این جس طرح سورہ نازعات آیت نمبر 40-41 نسی خداوند متعالی سی کسل بھی ہوت وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَا النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى سورہ نازعات 40-41 آیت نفس امارہ چیز جس نارنا نفس امارہ ہمیشہ انسان لذت طرف لکھر بین چامنی طرف لے کھیر بین خواہشاتی تکمیلی طرف لا دی نفس امارو سے کھیرت دو فری خداوند متعالی سے قرآن مجید دی نفس والا نفس اماری می تخت تخس نفس امارو یعنی ناجائز چیزات کنی طرف لے کھیر بیت پر تو نفس اماری لاس پو چین کھو لذات دنیا انو غرق کو چک پین نفس امارا صراط مستقیمی کن انسان رد چک پین نفس امارا اگر کنٹرول مسون آرانا حق نا حق تمیز کھولا گوئے مین نفس اماری کا اگر انسان ملوس نہ رہنا پھر انسان تمام اعمال گاما تمام زحمات گاما کچھ برباد ویسے پامی جس طرح نتا سی میل چن نہ نتا سی اگر دے میو چن پھ بال لا حفاظت مبیا نتا سی ارد گرد دی نو چگا جہ نہ رہنا جس کی وجہ سے کھوس میو تھنت شولا شولاور بو چیزات کن جہ نہ رن چو جو میو یا جگہ چگ دو پمت کو اطراف یت پ گاما جس نہ رن سخت سے پھنگت یعنی گاما نابود بیت یون چوک سو چوک پو نفس امارین کہ یعنی گی نفس اماری کہ یعنی گا ملوس نارنا نتا نا کنٹرول گوی عدد مند نارنا یا نفس امارو لعدب سب سمید نارنا کھو محار بسمید نا یری
گرفتینو من نارنا سمجھ لو یم کھے گرفتی اومین اگر سوچک نفس اماری کنٹرول ان سو نارنا دے انسان پر برباد ہیں دے انسان تمام اعمال نابود گوید پی سبب گوین چا پیغمبر نبی فقو سی پناہ چلت سجدے الا ما رحم ربی کہ نفس امارنا لے گی چامن چیشین لے گی جو ہے نا چامن صفات کو نشتلا انسان کھر بل لیا حمول ہمی کے جاق پمین دینی نفس امارن لیکن نئی خدای پروردگار رحم و کرم بگانا نا یوسف نبی زس نارنا دی نال نجات تو بس عام حالتی نو نتا غیر معصوم کن لتا لیکن زیادہ متوجہ اور دکھ پیت پی ذرہ جو غور و فکر کا نتا سی نتی نفس پی کا نتا سی تربیت بیا نتی نفس والا سب ایت پی ذرہ جو من نتا سی جت پیت پیت پی خداوند متعالی سے سورہ نازعاتی دی آئین اس پی نو یو کسل بھی ہوئی کی و اما من خاف مقام ربه سوچک خداوند متعالی مقام و مرتبه کا جک نارنا خداوند متعالی بزرگواریو تھوں سے خوف خوف خداوندی کھنو اوہ نارنا اور ونہ نفس عن الہوا اور کھرو کھری نفس و خواہشات ہوا و حویس کنا لہو لائب کنا خواہشات نفسانی کنا منع بس جگت کنٹرول بس جگت نارنا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى جَنَّةِ مَأْوَى يُونَ لَيُوتْ جنتی حقدار پو دے انسان کو نین کی اول تو کھو خدای مقام و مرتبی بنیادی نو دے نگاہ پہ کا خدا لے جک سے خوف خداوندی دو گئت ثانی انزس نارنا خوف خدا نین یمبو یمبو کھو کھوری نفس و زس نارنا کنٹرول بیت ناجائز خواہشات کو نشتینا محفوظ جگت دونے طرف لکھر بمیت خواہشات جنسی ہو خواہشات ناجائز خواہشات جو ہے نا غزائی دو آجو غزا سی حد چی دکھنے جو قرآن مجید نیو کلو وشرب ولا تشرفو کھاو پیو اسراف مت کرو ضبط ہوں بیس لیکن اسراف مبی اسراف بیس نچین جو اسراف بے چک پیوت پو دیو نفس اماری لسین کھوس اسراف بیس زر بین آجو کھمی کلا ملتا کھوں سے زو زر بین دیو نفس امارا زر بین نتا چامت بین نتی دی نفس بیلسا بین حق نا حق لاملتو چا مسئلہ مت بین کھاو کوئی مسئلہ نہیں ہوگا جائز نا جائز چا ملتو گار نہ تھوبن نہ کیوں گار نہ کمائی سو نہ کیوں ترالا ہلنا گاما تاز کیوں کھاؤ کھلاؤ اور تبرک میں بھی دے دو اور کار خیر اسی میں تو یہاں اجر عظیم تو بن چاہ اجر عظیم میں بنجو اگر یہاں ننگا سے صاف و شفاف ترقی کا مال پہ جمع مبیا یہاں صدقہ پہ چمن مسجد چو سے یہاں سے یہاں حج لسوں عمل پہ قبول مین چاہ ثواب پہ سے لے گی نماز سین میں تمین جو دے یہاں ننگالا رن بھگا ہمیں بھی آچنگ ثواب تھو بیت پہ نہ مبانیوں نے مطابق مبنا کو نے مطابق شرعی قوانین کوئی اصول و ضوابط مطابق اگر یہاں سے لچ بس نارن ثواب دیا یا نارن پھگا مل ثواب تھو بیت کو ہاں جو چی سے دل مائک پلا ام تاندو نہ ثواب تھو تو گا ہاں جو چی درس پلا ام تاندو نہ ثواب تھو تو گا جھون لا جامت پیت پی یا نہیں ذہنیت مطابق بیا پی عمل پلا ثواب مت پین بلکہ شریعت سی اس کل بھی چیزات کن دیو بس دیو مستحبین ثواب دیو مابس مکروین مکروہ کنا سی تھغرن دک کوشش بس نہ حرام مین یا مکروہ لا لقتا محمد نارنا ثواب تو بین مستحب کو بیان ثواب تو بیت مکروہ کو ملا ما کیوں نہ ثواب مکروہ کو بیان ثواب تو بے گاری جو حرام پہ کنا زور نارن انسان جس نارن کھلا ثواب یت حرام پہ لق پتہ سن کوسی جو ہے نا ثواب چل نارنا دیو کوئی خام خیالی گونا جنت مأوا دے انسان کو لین کہ خدای مقام پہ مقابلے نو کوئی خوف یت ثانیاں جس نارنا ہوا ہے خواہشات نفسانی کا کھوسی کنٹرول بیت نفس طبیعت پو چی دوگل لو زبنا زر جو نفس طبیعت پو لیکن سرکش دوگل لو دوسرا شتا کھائی کو امد جو حیوانات کھائی پاگل قسم چی پاگل قسم چی اگر دو پھوت تاہ نارنا کھولت تا چاں پتہ میت پی حیوان پلا چاں پتہ میت پی دیو نقصان ہو می جگہ اینا دیکھا ngal دین چھو نہ ngal جاو نو گا نہ سوک نہ گی گا یا اے انسان چگلا اے معاشری افراد کن یا اے جانور کن لا جو نو کھلے چاہاں پتہ میں بھی خوش ہوں بھی چاہ پاگل جانور دیوانہ یوں نہ چوک سے چوک انسان نس تو سرکش دوگا ضرورت نہ پاگل حیوان پر چوک یاد ہے کیوں نہ چوک کھی کھائک دوگا جدے لیکن زیادہ تھوں مچک نہ چھوں بچے رہے کوئی تربیت پہ نہیں ہوت پلا خاصیت پہ نہیں ہوت پنا ورنہ نفس اس انسانی سرکش دوگا ضرورت اگر دی سرکش نفس کو یا نہ سے کنٹرول بھی آت پہ آتی لکمی جا پہ کوشش میں بس نہ رہنا پھر تو صورت پہ نو نابودی کیوں کو بربادی کیوں دو خاطر دی سرکش نفس بولا بے ادب نفس بولا ادب چپ مؤدب چپ کھولا تمیز ترتیب چپ زرت جس طرح ہوتا اولاد لا ادب و احترام تلقین بیت
आजु शर्मा सुन से एहतराम ब्यात पे मतान सिल सबत सबत में जु सोसे नफ्स वाला सो यो फरज जो यो ल सब पतो न यो सो सो ल सो यो ल नसीहत ब्या पतो न सो सो ल नसीहत बेस यो ल अमल दावत मिन पतो न सो सो अमल बेस देना दावत मिन असर रखता है असर इनवाने कहा जो वाने जिस तरह आता आम हालत इनो अमर बिल मारूफ नहि अज मुनकर बद नारना सबसे ज्यादा गति नफ्स ल गतन गामन सो सो ल सो सो नफ्स ल अमर बिल मारूफ बेत बजर देती ताकि दी सरकश नफ्स गति कंट्रोल इनो उम्मीद पे मैंने खोला आदब लोक में इमाम सादिक अलैहिस्सलातु वस्सलाम शक पर सहमा कसल चुजु इमाम शक पर कसल बिमत नफ्स अमारा चिंदस नारना नफ्स वो नाजायज अति नफ्स वो नाजायज ख्वाहिशात कुने जंजीरिनो को आजाद बियाला ख्वाहिशात नफसानी नाजायज ख्वाहिशात नफसानी दे जंजीर पिनो को आजाद बियाला नताला कोशिश भी अर्गोस पे पिन किताना कोशिश भी अर्गोस पे पिन जिस तरह किता से रिस्क रोजे ल कोशिश में नौकरी चालू करत यो न चोक पो सोसे नफ्स पो नाजायज ख्वाहिशात कुने तकमील को खोरन दुगे देना दे जंजीर पे न दे जिंदान पे नो देना सु क्यों से क्यों यहा दो ल कोशिश बस मेहनत बस रियाजत बस इबादत बस रोजा दु पिवा जा सिक पो फलसफा चिक पो सुन दे नफ्स ल तरबियत सब में पिन यानी भूखा रहना ये नफ्स वो सी कभी भी तोख से रात इंदुक पचल में मिन जो थूं जे बिन को सी हमेशा शेर हो के रहे पेट भर के रहे लेकिन खुदावंद मुताल से रोजा वाजिब बेस दिना सुलल जा चिक पुल सब खस्तों से दुख दिल जा चिक खस्तों दुख पे जरीका दि पैगाम पो सिमिन के चाम न चाम दि दुनिया पे नो खस्तों यो जान मत हो बे जान यो नारन दरा भी जान जुफे दर में नारन दोन एहसास गो खातिर ये नहीं जो वन दिन नफ्स वाला इमाम भी आपस गजल भी मत नाजायज ख्वाहिशात जंजीर नो आजाद ब्याला कोशिश बस जिस तरह यहां से घिरी रिस्क और रोजे लो कोशिश बिन नौकरी लो अर्त्या अंदर त्या गामा बिन खुरे सुफी सुन तुगला चाम से मेहनत बेत इंसान से हक ना हक से गता से किम से जरबा मसलन आजु सोसे रिजक ची खातिर सोसे मजूरी ला सोसे दिहाड़ी चिकला सोसे नौकरी ला सोसे सुफी दुगला से खातिर چو یو حاصل لغت یو حاصل لغت چی خاطر اٹھانے چی خاطر 10 روپے کی خاطر 1000 روپے کی خاطر اپنے نفس کو ذلیل کرتا ہے اپنی ذات کو اپنی شخصیت کو برباد کرتا ہے چی خاطر اس نارن دو ٹائم کی روٹی کھانے کے لیے جتنا یا نغاسی تواس کام خاطر اولاد لنگتا سے آسائش فراہم بھی اللہ رزق و روزی فراہم بھی اللہ کوشش بد نارنا اس سے کہیں بڑھ کر سوسے نفس و ناجائز خواہشات کنا آزاد بھی اللہ کوشش بھی اللہ دو میں نارنا گاتا برباد گن امام علی فقہ سے کسل بیوت بوچھی جہاد پر چین جس نارنا بوچھی چوک پر چھو جہاد پر جس نارنا کھوری نفس پر نہ ٹھل بوئین کھوری نفس پر نہ تھامو تامو این کھوری نفس پر نہ دے ہے صحابی کا تھامو تون کی یہاں لڑ گیال تھو با نہ کی کھولے یری کڑ گیال تھو با یہاں کھوئی کا غالی پوما نہ کی نفس پر یری کا غالی پوما دیو بوچھی جس نارنا چھو جہاد کنی نا جہاد چکس سیوت پیغمبر فقہ سے کسل بیوت دے انسان پو دے میوز اس نارنا طاقتور مین آجو کہ کھو میونی کا غالب ہوت میونی کا کھولڑ گیل تھپ سوت میون کھوئی کنٹرول نہیں ہوت دو کمزور انسان ہیں ظاہرن تھون خان پولا اس نارنا لے کھو لیکن زیادہ مشہور ہوت چا می گاما کھوئی کڑی کے دوگت می گاما کھوئی کنٹرول نہیں ہوت چی وجہ اس کا ہر کسی کا اپنا اپنا مفاد ہے کوئی اس سے کیوں ڈرتا ہے کھوئی کڑول چاڑنا بیت کھوئی کنٹرول نہیں ہوت چاہ اس نارنا کھو سے نیم فلن ہو گری کیوں سے کوسی ہی نیپ شولہ جس نارن دے کا روخ چی بسید احسان اپنی جائے پر ہے ہاں جو گوانا دی طریقے کا اگر میونی کا یا میون لا غطان لا یا چی کا اجتماع چی کا اگر کنٹرول یوت نارن دو طاقت علامت میں غالی پہنسی دو غلبہ سن پہ علامت میں بلکہ طاقتور اور مضبوط انسان پو دے انسان پو انزرت پیغمبر اسی کہ کھولا کھوری نفس پہ کا کنٹرول یوتنا کھوری نفس پہ کا کھولا حکمرانی یوت نارن ہاں جو خوک فیشی تنا کلو کھوری نفس کا کھوری خواہشات پر کنٹرول میں گوا باتیں جو ہے نا وہ کروڑوں کی کرتا ہے ہاں جو چیو کھو لے کے نا زیادہ سپر با ہاں جو کڑو نا لے کے زیادہ بیو ما حالتا کھوری نفس پر کا کھوان اللہ جس نارنا کنٹرول میں زان جو تھن نارنا انسانی طریقہ چی کے مزا زندگی زان ما تھوک پچو پسے سا آدابی تمہیں جو کھانے کے آداب تہذیب الاسلام پورا کتاب ہے ہمارے پاس جس میں کھانے کے آداب پینے کے آداب سونے کے آداب ہاں جو بیت الخلاء گواہیت پو اومیت پو مسجد اومیت پو محفل دیکھا ہم آداب اسلامین
लेकिन गाता दी गामे ना नाबालत गाना गाता ना दी गामा चाह आदम मशहूर मतलब बी आदम भी हो करियो मीन शर्मी में फिलें चिपस दुख पिन ओलमाए में फिलें चिपस दुख पिन स्पेरो चिपस अजर भी इन मुदाब पो चिपस बयान भी इन अगर दी तरतीब तमीज तरतीब को मशहूर बना चुके जो बी आदम माशरा बन जाता है बी आदम इंसानी माशरा चिंता नहीं गाना ताकतवर इंसान पर दो मेन कि खोला ए म्यून के जस नारना गलबत हो पसंद खोला खुरी ना सुख का कंट्रोल यद नारना गामा पत्ते से जस नारना मजबूत इंसानी यहाँ जगह चीनो पैगामर फिर आपस कसल भी होंगे सुच की सी खुरी नफ्स पे का गलबा हासिल बस नारना कंट्रोल बस नारना खोजस नारना खुदा वंदे मुतालिस खोला मुकम्मल ताकत खोला शहजदे बेचरे ताकत साल दिवाला जंग जंग बातचीत जो है ना पावर का जो है ना एक जंग है हर कोई चाहता है कि मेरी हुक्मरानी हो हर कोई चाहता है कि मेरी बात जो है ना असरअंदाज हो नजस नारना हाकिम को निकड़ो लसना भी ताकत चल नारना दो में से ताकत हो भी मेन यहाँ यरे नफ्स बोला मुहार बस यरे नफ्स वो चिंग नाजायज ख्वाहिशात को निश्चित ना यहाँ सुन से जो हाँ जो नफ्स बरखिलाफ यहाँ से लस बस नफ्स ज्यादा रजो जरत यहाँ कम रजो नफ्स जस नारना हलाल हराम न मलतो जर यहाँ हलाल हराम न ठीक बसलतो हक ना हक ना मलतो जर यहाँ ठीक बसलतो तस नारना नफ्स यानी कि कंट्रोल होंगे जब नस हो यानी कि कंट्रोल होंगे सूरत पे नो यहाँ जिस नारा सबसे कवि तरीन इंसान को निश्चित नहीं इंजरत वाकई चिक नकल बस हो जो पैगंबर भी आपको जमात चिक जगह चिक दुख सुनित भी पैगंबर भी आपको शख्स सुनित भी वो अन्न देगा हमारे जिस नारा ना देखा मैं इंदा चिक बारे में हैरत ज्यादा सोच हो चलो स्पेरा तान हो चलो देने त्रिश लो चिमा हाजिर हो जब ना दी फलान म्यू जो इतना छोगो वजनी खोर दो खुरत सुलो खुर बहन में यानी इस हद तक हो जिस्मानी ताकत लिहाज कर तो कवि युद्ध छो छो फोंक मिसाल खो से खुरे नया काम देखे हैरान युद्ध जब न पैगम्बर भी आपसे कसल में लो ले कि ताला सी यो पच से ज्यादा ताकतवर इंसान ची बारे नो तजकिरा भी कि खितान सी दिए छो फों छो घर खान पोस नारा ताकतवर से सुध देखे हैरान सो सुध नंगा खितान लियो पा कवि इंसान ची बारे मुआरफी भी जब ना दे म्यून जरूलियाँ कसल भी जब ना पैगम्बर भी आपसी कसल भी हुए सबसे ताकतवर तरीन इंसान पर दो मेन की कुछ होश हो जो है ना वजनी चीज कौन खोसी खुरेद बल्कि खिताल दियो मुजिन गुआर गोस गामा पचसी ताकतवर इंसान पर सुइन दे इंसान पर इनकी खोले यहाँ चीज सी बुरा भला जरत खोले चामेन जरत मसला ना नारी मिसाल ना इतना गामा ला चामेन जरत मैं दो बंदे को चामेन खो बुराई नुखे नाम लेते हैं खोला नार सिस्मत बेत चामेन जरत ना सिया चिकला लेकिन दे मुकाबिल पे नुजस दारा दे इंसान को इसी दे मोमिन पे बर्दाश्त बे दो थमो ता मैं बर्दाश्त करते हैं उसको या ना सिया ना हक जस ना या ना सजा जस ना या ना जायज जस ना सियरी बुराई बेस लेकिन यहाँ से थ्याक्स हाँ जू यहाँ से थ्याक्स और यहाँ से दे मुकाबिले ने कंट्रोल बस खाओ मत जुदे इंसान ला खुशविन सोंगा ला जरखान ची उसको इधर बुलाओ दूध का पानी कर सकते हैं जर बते हैं ना जुदे खाओ मन इंसान जर यहाँ ऐसे मन में तब ना कंट्रोल मगंदी का नहीं ऐसा कमजोर सुन सुनते सुन ने खोसे तब तो जुदे ऐसे मंगल चिकते निस्ते आना रखो चिक ना खोले सत्या माँ नियन मी यानी अगर तू दीनो तू दान जैसा करोगे वैसा भरोगे जी बस यहाँ से चिक पे शख्सियत खुशी बस नारा ना आपका भी शख्सियत नहीं रहेगा किसी दूसरे को बुरा भला कह के ये मोरल पर खराब बस ये शख्सियत पर खराब बस ना मैं इज्जत लेना चाहूँ तो मुझे कभी इज्जत नहीं मिलेगा इज्जत दोस्त हो मैन आप अगर अपने लिए इज्जत चाहते हैं अपनी शख्सियत को बावकार बनाना चाहते हैं तो दूसरों को इज्जत देना सीखो अगर एम्यून लगाते हैं इज्जत मिल ना रहना यहाँ ला इज्जत शहजदे को यहाँ इज्जत हो भी है ना पैगम्बर से कसल भी मत ले सबसे कवि तरीन इंसान पर दो मिन के छोको छोको वजनी चीज़ कौन खुरबत पर दे इंसान पर गामा पत्र से पावरफुल इंसान इन कुदरतमंद इंसान इन कि खोले यहाँ चीज से चामिन जरत खो सीधे का बर्दाश्त बेत और काबू बेत खुले खावे कहाँ जू गुआन दे इंसान पर गामा पत्र से कवि इंसान इन चाह जस नारंग खो खोरी जात पुसी और खुरे बरादर पुसी कि खुए खिलाफ जर खान पुसी निष्का जस नारंग शैतान शीतना खो कंट्रोल इंसान निष्की शैतान पे का खोला रियल थोबे चिक तो खो खुए मुकाबले में बुरा भला मजा बना शैतानी का खोला रियल थोब दूसरा खो से अमल रद्द अमल मबियान सी खोला शैतान पे का रियल थोब दू कवि तरीन इंसान इन बस नाता मुजिन गुआर खोजू कि अगर नता से आकबत बखेरी चलना अति उमूर जिंदगी नो बेहतरी चलना दुनिया नो इज्जत चलना आखरत बखेरी चलना रना
نفس بگانه شروع بس نفس ندرسه ثامو بیا شروع بس نفس ندرسه جنگ بیا شروع بس دیری نه اما سه اهد بس ماه مبارک رمضان چکسوم خدا اینها سو کوشش بید دیری نه آقا ای اومد پی زمان کنین ای اومد پی سالی اوقات کنین اونها سی سب سے زیادہ توجہ پو یون پچے سوسے نفس بک بک سوسے نفس پو ایسے کنٹرول بک تاکہ نیا قوی انسان گوا تاکہ نیا نیا عاقبت کن بخیر والا تاریخ واقعہ مت پو یت پنجو دگا میں تر لو گامت مالک اشتر واقعا دن پس نہ قلب ست پا کہ مالک اشتر پھ بو شخص نے سلو مند چ کسی ناسزا ناسزا اس پی مزن مت پا زبرما مالک اشتر امیر المومنین سپاہ سالار چپ چت شخصت یا یوری گلینو روڈینو دے ما جگہ یت پیت پی مومن بخشل تھو سنا کھول زرت یا سی سولز اس نارن دی چامل لاس پر استعمال بسن سوی برائے بس پنیا سی پتہ یت پنا دی شخصیت پ موزن چ چا یت نا تاسے اس پنا یا کھمی لما مل تا کڑی ہوتا تافین سو سمجھ چ بس نظر پنا یا سمبے ما متا مزر پن سبو چ دیو تے زرے نے سبو چ مت بزر پن بغزو کینی نظر پن غم غصی زہر بس پن پتہ مت دی مالک اشتری نا امام علی علیہ الصلوۃ والسلام سپہ سالارین زب چک نہ کھولا پتہ سو چاہے مالک اشتر مونی ہوتا ملا سیرت و کردار ہر لحاظ شجاعت و خرجے کا کھولو شیخ مو سو سنا دے مومن پہ دے میوز نارا نا مافتلی بل گانا مالک اشتر گات ہونی ہوتا یہ امیر المومنین نے پیروکار کن لیزو کار کس پنجو مسجد میں جا کے جو ہے نا دعا کر نماز پڑھ نماز ختم ہونے کے بعد جو ہے نا مافتلی بھی بیت یعنی مالک اسی چیز رہتی شخص بندے خدا میں نے تمہیں انا کھری جگہ کا جہاں پہ تم نے مجھے گالی دی تھی یہاں سنگالا ناسازا پنگی برائے بس انا کا کھوام واللہ ناس اس نہیں نماز پہ سن پا ذرہ برابر انگالا یا نا با نسب اللہ یری بیس پی دی عمل پہ نسب اللہ جس نارن کینہ میت انا کا نماز پہ سن پا مسجد او بھی وجہ پہ ان پا کہ پاک پروردگار دی مومن پر مزین میں دوک حاجو یا کھولا کنٹرول مسو میں دوک تک نفس کا اگر کھو غلط زرین یون نارن کھولا ہدایت چیز بس اگر دینی کھو زر پی صفت چنگی یون خدا غلط ہدایت چیز بس میں خدا سے یہ مانگنے کے لائے ہوں یا ماب سالے گا مٹھل چو یہ کردار ہیں جو یہ کیا ہے زبان دین نفس اماری کا مالک چو کھولا کنٹرول گوانا حاجو لیکن دوی مقابلے نو دین انسان کن سے زمانی نو تاریخ نو گل سد کی دوی براکس چہ کربلا مو اللہ سب سے واضح ترین روشن ترین جس نارن پیغام من میں پیشو بوین یزیدی لشکر یت پی اکثر و بیشتر گام جس نارن چین پا نفس ایت ہمے کا مولانا امام حسین نا چھل باو پھن پا نفس ایت ہمے کا مولانا امام حسین پیغام پلس نا مبس نفس پہ کھولا کنٹرول مگانا امام سی من میں پی کلمہ حق پہ کھولا لبیک ضربہ مکھود ایسا نہیں تھا کہ کھولا امام حسین مزن میت پیت پو زہرا میگی مزن میت پیت پو ٹھیک ٹھاک پتہ پین جس طرح آج ہم سب ایک دوسرے کو جانتے ہیں متن گام لگاتی گامی پتہ یوت ہر کسی کا جو ہے نا متا کا باخبر یوت مومن باخبر تو پروسین گا مومن پر مشکل چوت گالا گا پریشانی یوت گالا آسائش چوت گار چیزوں سے آگاہ تو گزرین جس طرح متا آگاہ ہو بیدار نارا نا یزیدی لشکر یوت خان گام لا شتاق پیوت پا چاہ تھا متا سنا چاہ امام ازر پہ گما دوس چاہ امام اسے جو ہے نا خطبہ من منا سٹی تا چوک سنا ہاں جو شور بچوک سنا مشنامہ بچوک چاہ حق پہ کسنا لوگ سو من جو فطرتین حق پہ سویش نے کا فوق نارنا گر نہ گیوک سن کو حق لن پہ کو اون سمیت بدوک پہ من جو حق پاور ان ملا قدرت حق پہ دیوین ان الباطل کان زہوق ضرورت باطل نابود گوین جا الحق و زہق الباطل باطل کبھی نابود گوین من گر نہ گیوک سن وانت امام اسی پیغام من مکھون گا اماس اشنامہ بیان پہ امام بیا پچی گزل بیوز صاف سریح دین یا چنگ اردیاق اخلوق پا دیخلوق پہ میر دی گامیر تواو حرام کا گانسو کو سے جدے دی روایت پہنتا بار بنا کرو امام ارسا احمق اصل کربلائی نے چاش نابی امین دیونی سی چا فرزند زہرائی خود بھی مقابلہ نو بیادہ بھی بین کرے چا کھون جنگ بیاو فین زمانا امام ارسا احمق اصل میں حق ان کھون اس نامی بیاو کھتی حق ان کھون شیارون کھون اس تواو گاما حرام کا گانسویت گانسویت پر کھون لا یہاں حق لش نابیت پی صلاحیت کون چھم سے جو چاہ سونز بنا نفس پہ تھامے نو مرگیل بنے دعا بیت پاکے پر وردگارا نیالا نفس اماری کا کنٹرول بس زندگی و بندگی بیت پتو فیشن سے بس یا اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر صدق اللہ العلی العظیم اللہ